الرحمن الرحيم. بسم الله خير الأسماء. بسم الله رب الأرض والسماء. الحمد لله ثم الحمد لله. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا. والصلاة والسلام على محمد رسول الله خاتم الأنبياء والمرسلين الذي أرسل بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. ونشهد أن لا إله إلا الله ولي الصالحين وقاصم الجبارين ناصر المستضعفين، ونشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. السلام عليكم ورحمة الله وبركاته. ئەگەر لەبیرتان بێت لە هەفتەی ڕابردووە لە باسی قەزا و قەدەرە وەستاین لەسەر چەند سوئالێک، کۆمەڵێ سوئالن کە تەرحە کرێن و دائما ئەپرسرێن لە ئینسان، بە تایبەتی لە کەسێک خۆی ناو بنێ موسڵمان، جا بەپێی ڕادەی علمی، بەپێی ڕادەی تێگەشتنی، ئەگەر بێت و جوابەکانی باش نەداتەوە ئەوە هەم لە خۆی تێک چووە و هەم لە خەڵکیش تێکەدا. بۆیە پێغەمبەر لە حەدیثێکا فەرمێ ئینەما دەواء العی السؤال، واتە دەرمانی نەزانین پرسیارکردنە. ئینسان ئەگەر شتێک نەزانێ باشتر وایە بڵێ نازانم، نەک جوابێ بداتەوە خوا نەخواسە، هەم خۆی نەزانێ و هەم لە خەڵکیشی تێکبا. ئەو پرسیارانەی کە کرا، یەکەم ئەوەی لەم بوونەوەرا ڕووەدا حیکمەت چییە تیایە بە هەر هەموویەوە، بە چاک تا خراپ. دووهەم چۆن بزانن ئیشێک قەزا و قەدەرە مقەدەرە. سێ ئێمە وەکو موسڵمان چۆن تەوافقەکەین لە بەینی ژیانی تەبیعیمان و ئەوەی بە ئارەزووی خۆمانێکین لەگەڵ ئەوەی کە خوای گەورە کە لە دوای لە ئایەتەکانە باسەکەم قەراری کردووە وابێت. پێش ئەوە دوو پرسیاری کەم لێکراوە حەزەکەم جواب بدەمەوە. یەکێکیان وترا کە ئێمە ئەڵێن هەر ئیشێک ئەیکەی تۆ ئەبێ وەڵامی چەند سوئالێ دابنێی. پرسیارەکە بوو دەلیلت چییە؟ دەلیلەکان زۆر وازحن. وتمان هەر ئیشێکەکەی ئەبێ وەڵامەکانی بزانی بەم شێوەیە، یەک نیەتت چییە؟ دەلیلیشمان حەدیثێکە کە عولەمایانە فەرموون مطابق و تەواوکەر و ڕێڕەوی ڕەئیسی هەموو قورئانە، ئینەما الأعمال بالنیات، نیەتت چییە لەو ئیشە؟ هەموو کەسێ لێ پرسێت. دووهەم وتمان ئایا بە خۆشی خۆ دەیکەی یا بە زۆر؟ دەلیلمان ئەو ئایەتانەی لە قورئانە خوای گەورە لەسەر حادیثەی عەممار دایبەزاند کە عەممار موشریکین زۆریان لێکرد، ناڕەحەتیان کرد، غەڵەتی بەرامبەر بە خوا و پێغەمبەریش کرد. خوا فەرمێ إلا من أكره وقلبه مطمئن بالإيمان. لە شوێنێکی کا فەرمێ لا يكلف الله نفسا إلا وسعها، بەپێی توانات بە زۆر پێت بکرێ ئەوە دەسەڵاتی خۆتت نییە. سێهەم وتمان ئەبێ عیلمت پێ هەبێت. خوای گەورە لە قورئانا لە باسێکی زۆر حەساسە کە مەسەلەی نیفاق و دژایەتی پێغەمبەرە، لە کۆمەڵە ئایەتێکی سورەتی نیساء بەوە دەست پێکا ومن یشاقق الرسول من بعد ما تبین له الهدی، هەر کەسێک دژی پێغەمبەر بوەسێ منشەق ببێ لە مەبدەء و لە ئیسلام، بەڵام دوای ئەوەی بۆی ڕۆشن بوویەوە، دوای ئەوەی عیلمی پەیا کرد، دوای ئەوەی زانی کامە خاسە کامە چاکە کامە خراپە کامە شەڕە کامە خێرە. لەبەرەوە عیلم دەلیلە. و دەلیلێکی کەشمان لە سەردەمی حەزرەتی عومەرە ئافرەتێک قەرار بوو حەدی لەسەر بدرێ لەسەر تاوانێک، وتی نازانم نەمزانی بە وایە. حەزرەتی عەلی فەرمووی خل سەبیلەها، وازی لێ بێنە مادەم نازانێ، مادەم عیلمی نەبووە نابێ حەدی لەسەر تطبیق بکرێت. کەواتە ئەوە دەلیلەکانە و وازحە تەنها بۆ بیرهێنانەوێ. پرسیاری دووهەم مەسەلەی موعجیزە وتمان خوای گەورە سوننەتی وایە لەم کەونا هەموو شتەکان بە ئەسباب ئەیکا ئەسبابێکی داناوە کە لە ئەنجامی کۆمەڵە تەجروبەیەک ئینسان یەک لە دوای یەک ئەیکا ئەبێ بگاتە قانونێک بگاتە مەبدەئێک بگاتە یاسا بۆ نمونە ئەگەر ئاوێ بێنیت دایبنێی ئاگرێکی لە ژێرەوە بکەیتەوە ئەبێ ئەو ئاوە گەرم ببێ و بکوڵێ ئەگەر بتوێتەوە سارد ببێت و بیبەسێت مەعقول نیە شتی وا. لە ئەنجامی کۆمەڵێک تەجروبە کە ئینسان بۆی دەرکەوتووە بە تەجروبە دەرکەوتووە ئەمە ئاوایە. ئەگەر شتێک لەمە دەرچوو ئەم قانونەی بەسەرا تەتبیق نەبوو پێی وترێ موعجیزە. ووتمان موعجیزە ئەوەیە هیچ قانونێکی بەسەرا تەتبیق نابێت و لە قودرەت و دەسەڵاتی هیچ ئینسانێکیشا نییە. وە کەسیشی لەسەر محاسەبە ناکرێ بەوەی پاداشی بدرێتەوە بە خێر یا تۆڵەی لێ بسێنرێ بە شەڕ. خاریقی عادەیە موعجیزە. مەرحەلەکەش و زەمەنەکەشی ئەتوانین بڵێین نەماوە. ئەگەر کەسێک ئیدعای کەرامات و موعجیزە بکا ئەوە زۆر باوەڕی پێ مەکەن. چونکە ئێمە قورئان و سوننەمان هەیە یەنی بزانین ئایا ڕاستەکا. ئەگەر موافق بوو قەرارە باسی موعجیزە نەکا چونکو ئینسانی هەتا لە خواوە نزیک بی زیاتر متواضع و خۆت ئەشاریتەوە بەڵام ئەگەر بتەوێ خۆت دەرخەی بەناوی کەرامە و موعجیزە و شت ئەزانی ئەوە بزنزە و لە دینی خوا جێگەی نابێتەوە ئەوەش کورتەیەک لەسەر پرسیاری موعجیزە و ئەوەش بزانین موعجیزە لەگەڵ قەزا و قەدەرا بە هیچ شێوە یەک ناگرێتەوە چونکە قەزا و قەدەر ئەو بەشەی ئێمە مەسئولین لێی محاسبە ئەکرێین بەڵام موعجیزە ئەو بەشەیە کە ئینسان موحاسەبە ناکرێت لەسەری، کە ئینسان ناتوانێت بیکا بە عالەمی ئەسباب، لە خاریجی عالەمی ئەسبابەوەیە. من ئەگەر دەستم بکەم بەناو ئاگرێکا دەستم نەسووتی ئەوە دیارە شتێکە. ئەسباب ئەوەیە کە دەستم کرد بەناو ئاگرا بسووتێت، دەستم کرد بەناو ئاوا دەستم تەڕ ببێت. ئێمە لە عالەمی ئەسبابا لە قەزا و قەدەر قسە ئەکەین. ئێستا ئەڕۆینە سەر پرسیارەکە. چۆن ئەم هەموو کوشت و کوشتار و جەرائیم و تاوان و دزی و وێرانکاریە لەم بونەوەرا ڕوئەدا چۆن ناوی بنێین مە حیکمەتێکی تیایە حیکمەت لە شتی شەڕا هەیە سەرەتای وەڵامان دەست پێ کرد ئێستا ئەگەینە نەتیجە ئەبێ یەکەم بزانین هەرچی ئیشی خوای گەورەیە حیکمەتی تیایە چونکە کەسێک ئەگەر نەیتوانی بەبێ حیکمەت ئیش بکا یەکێ لەم سێ نەقسەی هەیە، یا عیلمی ناتەوانە، عیلمی تەواو نییە، عالم نییە، یا پاڵنەر و موزاحەمات و مەشاکیل بە چواردەوریا هەیە، ئارەزوو، شەهوەت، هەوا، چی ناوەنێی ناو بنێ، یا توانا و قودرەتی نییە. دەی خوای گەورە لەمانە بێ لەمانە بەرییە. خوای گەورە عیلمی موتڵەقی هەیە. خوای گەورە پێی بڵێی شەهوەت و هەوا و ئارەزوو لە ئیش و کاریان نییە. خوای گەورە قودرەتی بەسەر هەموو شتێکا هەیە. کەواتە ئەو منتەهین لەوە. مادەم خوای گەورە ئەمانەی هەیە و لە سەلبیەکانی بەدوورە، هەموو ئیشێکی خوای گەورە حیکمەتە. ئەی ئەمە چۆن لەگەڵ ئەوا لەم سەر زەویا ڕوویەدا کۆ بکەینەوە؟ وەکو وتمان خوای گەورە کە ئینسانی دروست کرد بەرنامەیەکی بۆ نارد پێی وت ئەمە چاکە ئەوە خراپ ئەگەر خراپ بکەی نەتیجەت ئەوەیە چاک بکەی نەتیجەت ئەوەیە بەڵام حڕی اختیارت هەیە توانات هەیە و هەر بەوەی ئێمە بتوانین دوو احتیمال لێک جیا بکەینەوە اختیارمان هەیە بۆ بەوەی کە حڕین بۆ ئەوەی یەک لە ڕۆژی قیامەتا بەرامبەر بەخوا هیچ عوزرێکمان نەمێنێت ئەمە یەکەم چونکو ئینسان حوڕ بوو لە ڕۆژی قیامەت ئەگەر خوا خستیە جەهەنمەوە بە عەدالەت دەیخاتە جەهەنمەوە بیخاتە بەهەشت بە ڕەحمی خۆی خاتە بەهەشت تێفکرین لەم دوو نوقتەیە ئەگەر بچینە جەهەنم بە عەدالەتی خوایە بچینە جەهەنم بڕۆینە بەهەشت بە ڕەحمی خوایە ئەڕۆینە بەهەشت بۆ ئەوەی لە ڕۆژی قیامەتە کەس عوزری نەمێنێت لەبەرە خوای گەورە ئیختیاری پێداویت دوو ئیحتیمالی بۆ داناویت قەراری خۆتە دەی ئەمە یەک. دوو خوای گەورە پێی وتوین هەر بەرنامەیە غێری بەرنامەکەی من بگری نەتیجەی بەرەڵایی کاولکاری کوشتار فەسادە یەک لە یەک یەک لە دوای یەک تاقی ئەکەینەوە ناچار لە ئەخیرا هیچ لە باخەڵمانا نامێنێ فیکرەماناوێ پێمان نامێنێت ئیترە گەڕێنەوە. واللە هەموومان تاقی کردەوە فعلا حیکمەتی.